کوما رب کریم فرمائے اسمانوں کے اعلان کی کہ اے فرشتو راش ہے نندو نیم کالا یا دو کالا دغی حیا داری بی بی پل بچی لپے ورکڑی دے پل بچی پاللے دے تاسو آوازو کہ چزد دے نرزیما دا بدخ پل خاوننا پینز سو کالا روان دی جنت تبیائیما رب کریم خاوندم دے دے مجازی رازقم دے دے مزدورم دے لکئی تجارتم دے لکئی جامو کپڑو غمم دے لکئی او دا بی بی تبیابم پینز سوکا لڑوان دی جنت تروانی رب کریم فرمائی داغ دین دار بی بی دا چھ خاون سرے پا غریبے کے جنتے رو بے حیائی ہے نکولا کڑیر تکلیف برات لو دا بپکور دنن حیا کے ناستوا کپدے بلگرات لا دیکھ پل حیا ند خراب کرے دے پا خاون تا تسلی ورکولا خاون تا بید دین دارے تلقین کو او دا اللہ دا رضا خبر بے کولا دا بزو نند دے خاون پنز سوکا لڑوان دے دے جنت پا باغنو باندے ورولما رب کریم فرمائی چیز بدا واخلما دا بدا او یوزر حر سردارکما یو براق براولم پا اغ براق باندے بز زند جنت واشوم دا بی بی تبتاج پسر کے دم او دا قیامت دا میدان یا دا جنت پا منز کے بے ادروما خلق دب امراش ہے دا اغ بی بی دا چھ دے دا معشوم بچی پیم پورا کریو خواندم تے رضاؤ زم تے رضاؤ ما کپا دے با تکلیف پر آگے دا بکور کے دنن پردہ کے ناستوا دے بے صبری نکولا او بے ستری نکولا نن بدا دا او یو حر سرداروی رب کریم فرمائی دے جنتت دروازی دی دا بدا تو دروازو واقدار و اختیار منوی دے تبدا ارے دروازینا دا سلام آواز رازی آنتر دے پورے چھ اللہ با پی پخپلم سلام وائی رب کریم فرمائی چھ دا بی بی با زد خدیجت الکبرى سر یوزے پا فاش مارما فحیاش مارما فمرتبش مارما بی بی خدیجت الکبرى دا طول مومنان موروا دا جناب رسول مقبول صلی اللہ علیہ وسلم مشرع بی بیوا دا دین رسول مقبول رضاو دا دیندار بی بینا رسول مقبول رضا دے رب کریم رضا دے دا بی بی خدیجت الکبرى رضی اللہ تعالی عنہ میں دا دوار جان سردار خوشحالا سماچی بی بی خدیجت الکبرى وفات شوا دا اغی دینداری گو رہے خون سرے وفاداری گو رہے محبت و الفت گو رہے چکل دا بی بی وفات شوا نو دا دوار جان سردار تا خبر راگے چھ محبوب استا رفیق حیات وفات شو دوارو جانو سردار میں کور تراروان شو او چھ سمال بی بی لراغے دا بی بی مخ مبارک تے او قتل نو آسمان طرف دمغ دے دا بی بی مخ مبارک قبلے تا گردے او دوارو جانو سردار مبارک سرگلوگ کے رازی واپس بہر راگے مسجد کے ناز دے چھ خبر راگے یا رسول اللہ اللہ فرمائل چھ زمان محبوب تا سلام آیا بعد سلام میں محبوب توایا چستا اللہ حکم کئی کہ محبوب سلام میں منظور کا بی بی خدیجت الکبرى میں در نجدا کا اللہ در لتسلی در کئی محبوبت صبر کوا خدا بی بی واخلا داستا بی بی واخ پخپل غیق کے واخلا او پلاس مبارک لحد کے کیک دا صحابہ کرام میں محبوب علیہ السلام سردی چکل قبر تور کشو محبوب ننخبل بی بی خدیجت الکبرى رضی اللہ تعالی عنہ خورو لحد تپخ پل اسپاری سوچ میں
د دوارو جانو سردار لحد کی بی بی کی خواہ نو مخ مبارک باندے واللاس مبارک کے خودل وے فرمال دا زما وفادار بی بی وا حیادار بی بی وا فمیں مال و جان قربان وقت و بخت قربان تاج و تخت قربان تن من بدن وطن قربان دے بی بی نظر زیما یا اللہ تم تے نہ رضا شاہ ددوارو جانو سردار مبارک لا سنوا غسل او د بی بی مخی قبل توارو سبال چی جانان مخ مبارک نلاس پورتکا نو د بی بی مخ د قبل نراو گردید محبوب میں والا بیا مخ مبارک فخپل لاس مبارک قبل توارو خوچ لاس مبارک را پورتکا نو د قبل نے مخ بیا را روار شو چھ دوارو جانو سردارو قتل چھ زباد بی بی مخ مبارک قبلے نرا گردے نستر گلے اوہ کے راگ لے پا مخ مبارک غٹے غٹے اوہ کے روان شوے بدرے کرد میں جانان ورلہ مخ قبلے توارو او جسمال قبلے تمخرے جانان پہ لاسونا مبارک لگ زیاد وقت کے خودر خوچ لا سے روچت کا دبی بھی مخ قبلے نراوارے دوارو جانو سردار پہ مخ باندی اوہ کے راگ لے آنچ گریبان کے راگ لے پروردگار تے اللہ سنو جوڑا کر چھ رب کریمہ دا اغ خدیجت الکبرا چپ مکہ مکرمہ کے ماستانا مواغستا چاپ پا گٹو وشتما چاپ خٹو وشتم چاپ گنگو وشتما او دا بی بی زما ملگروا دے پا دغ وقت پا ما ایمان راو پروردگار علم چا خار کے نپرے خودم دے بی بی پا ما ایمان راو حلق پا وینو رنگ کرما بدن زما داغون زخمونکا دے بی بی خپل جولے کے زہرہ کا زدم کی خلق بہر و استما دغرون پا طرف لارما چھ باشات و قتل دا بی بیرا رواننا چھ زد عرب سردار ما دا دکانون مالکا دا مارکیٹون مالکا دا غلامان مالک ما خو یا رسول اللہ زستا خزیما او تزما خواندے چھ تا پدے سہرا کے اسے گے پدے غرون کے اسے گے نو یا رسول اللہ زدی بی بیم زبم در سراؤ سے گما ددوار جانو سردار میں اللہ دا فریاد کر الہ داغ بی بی دا چھ دے پا ماں باندے زان قربان کو مادرے کالا دا پلوسو پاڑے اخورے دی بی بی مرا سر دا بیرو پاڑے دا زنگل پاڑے اخورے درے کالا دا ماں سر مسافر آوا رب کریم حضرت پخلیما تابا باند قرآن عظیم دا دی بی بی جو لے کے نازل کھڑے دے دا بی بی غلامان پا ما قربان زانے پا ما قربان یا اللہ حضرت رضیما تے پس مرورو نارازے چھے دا قبلی نے مخرا گردی دا وقت جبریل امین راگی یا رسول اللہ اللہ سلام وی بعد سلام نا اللہ فرمائی چھے محبوب ددی بی بی نتر رضائے زمت نرزیما دا بی بی تاثر وفا کرے دا دے ما سر وفا کرے دا محبوب قبل سشیرے دا دے مختا مخصر لگے دلے دے دا مبارک مخدا ستا مبارک مخصر لگے دلے دے دا بی بی ستادا ودحا رخصار دا قتل زد دے ندمر رزیم دا قبلے تے مخ نگرزوم کدا دے مخ قبلے تو گردے دا دے محبد خور دا پاس رازے محبوب زدے نا پخلیما دا دے مخ خور تا نپریدم دے با مخ کے تاتا قتل اس بزما دیدار کئے محبوب دا قبلے پزے بدا دا اللہ دیدار لگورے دلوارو جانو سردارو کے پاک کا دا خدیجت الکبران اللہ رضا دے جبریل امین رضا دے دا دے مخ قبلے نذکر اوڑے چھے اللہ فرمائے دا قبلے پزے بدا مات گورے زکا دے ندوارو جانو سردار خوشحال لے کمی بی بی نچے اللہ خوشحال لے تینا خاون خوشحال لے نو اللہ و عزت رضیم دا قیامت پورز با دا دا بی بی
فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا یوزے ستردارو کے ملگری حیادارو کے ملگری یا اللہ دمون بی بیانو کے دا فاطمہ بی بی پشان حیارا والا فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بیماروا علی صاحب تھے قربان ما سلوے خورز بیمار کھڑے دا مال یو انار روڑا علی صاحب بازار تھنا او یو انار را پیدا کو لار کی یو فقیر غریب دے ویسو پخپو باندے شلے ما بدن باندے کمزور دا انار مال راکا دا دوارو جانو سردار فرمائی چھے الہ العالمین بی بی فاطمہ الزہرا بیمار دا یو انار دے کدا دلور کما دا حسنین امور بی بی با رانا انار غواری دلتا میں دا دوارو جانو دا سردار زنگے او دا دوارو جانو سردار دا تر بچے حضرت علی حیدر کرار وی یا اللہ فاطمہ الزہرا کدا پخلا شوک خپشے ہو یا اللہ ترانا رضائشا فاطمہ الزہرا بیمار دا او سترگے پٹ گرے پسترگے پٹ ورطا لخکاری او دا فقیر ورطخکاری حضرت علی حیدر کرار انار سپین گرلو او دانی فقیر لور کئی چھ انار خلاص شو دے تشلا سنرا روان چھ کلکور تراغی بی بی فاطمہ الزہرا مسکیشوا حضرت علی حیدر کرار وید رسول مقبول لخت جگرے زماد جن مل گرے زماد استرگو نوری زماد کور ودانے و بی بی نار میں مرو نڑو او بی بی بیا مسکے کے گے خوشحالے و ماتا پتہ لگی چھا انار دے راغستے ہو اغد فقیر لدہ اللہ فنا موارکڑو علی صاحب تیوے زدن پخلے با چھتا اللہ پخلا کا دغا بی بی فاطمہ الزہرا دا عرش پا بدے قرآن عظیم ختماؤ پا دو رکاتو کی بے یو رکات کی پنزل سفارے پا بل رکات کی پنزل سفارے دا اللہ طول کلام با ختم شو یو رضی دروازے میں چنو کرلا دروازے رو جوا چھ ماس ہوتنی منزو کو او دا مانزن بات شما قرار شوا پا مانزو ادرے دا یو رکات کی پنزل سفارے پا بل رکات کی پنزل سفارے چکل سجدے للارا او سلام کر رہے السلام علیکم ورحمت اللہ دے طرف نواز راغد آزان چھ الصلاة خیر من النار فاطمہ الزہرا سجدے لبیا لارا پا سجدہ کی پجراشوا او دیر اجرل چھ پروردگار عالما داخ پہ دمروڑی دی دروازے زمیں جن پا مزدور حکما یو طرف دا دکور خدمت حکما بیا دا حسنین تربیت حکما بیا پا مزدور میں چن حکما خوچ دش پہ در تلاوت کم پا منز کی قرآن ختمو دش پہ دمرلنڈی دی چھ ایلد ورکات پک حکم یا اللہ داش پہ نور مگ دے کا چھ بیام پک قرآن ختم کما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بیمار شوا حسنان تیوے بچورا شای مانند خپل مور میں سلمہ کر بولے بی بی سلمہ کر راغلا حسن تن یو طرف تا حسین تن بل طرف تا او دا بی بی منز کے پرددن نتورش پر آروان دا سمال چدق بلی مور بی بی کر راغلا نو دا بی بی ولا دا فدین پاسو گویا ندا و امانن ستا کور تراغ لما دارات للزما آخری دی ستا دا کور نبو زما دعوت للزما آخری دی و بی بی دا اقبا پتر پروان ما مور بی بی ورطوری چی بچی
یو جوڑ ہے مادر تلاڑ تیرے شوے او تمام پیدا شوا چھ زمانور اللہ جوڑ کا وے نا اما ابرا لرا کا چھ کلمو ولو بور گئے وے اما غسل کو ما صاف کو کے میں داخری غسل دے آخری جامع بدلو ما اما دو باپ طرف روان فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جامع بدل کرے